شكرا على متابعة الحصة. أهدي تحياتي لعبد الملك سلال الذي قام بسرقة كل أكياس أموال الدولة. واحد. جماعة. أهدي تحياتي إلى شكيب خليل الذي قام باغتصاب أنابيب البترول إلى سويسرا. أقوم ثانية بإهداء كثيف وخطير إلى عبد المؤمن خليفة الذي استولى على نقود العالم. ثم رابعا، أهدي تحياتي إلى الأخ السيد الرئيس الجمهورية السعيد بوتفليقة الذي قام باستولاء اسمنت الجزائر ويبيعه خفية دغل خفية. خامسا، مشروع إنجاز Autoroute Est-Ouest. Autoroute Est-Ouest ب 63 مليار دولار بلا ربي ما 39,000 دينار.